كواخبتي لكس برهانهم بفتاهم تلستات صحي إيدهم كوبو إنها تشباشو بإنا نقلنام دبنا جن شورتات صحي نابقت زامدري كعلف فقدني نبرن أوانو يسلز بلم مزدبنات التهلالي خاختك على جمرت صحي أبجك أنت خيلانينا كنقادل تنحنا يام إتاقنا زي صحيت كل تزقات منات سقمات أي تفلطونيام برهانانا لقسد دما مسانا كتدنا قد جميرام إذن عزول زلنا من قدي بمسانا خلاص تمل أو كان تخنه بتفترة وتصبغ أوغن تغحيسنا ينام أبزدرت تريتزي يتحدث صباغه نتكالئ توسخت صباغ يوزوس خلو قوبتات قتلات تقولي بيبوم ترخبوم قولاقول دما سمبرات وحيس تغنيتهم يتصنحو خام إذا كل عينت بهراي وقرص أمري زوارد تريت نتومنا مستمغار عقم زلوم سبات مقور قلب نتن إنسات الدما تفسين زغرو مؤديو بفلاي بكرامات إذ بناي سنب قولي بزحنة وزللك أتلايا تريد رقعتي زفتر الكم نستربش أمرو بزح سلام كفترو لكم زغل أي تراترن أمان قدنا زقات أمانا زغارو نعنا نمزناي استعاتقا خوينيو تسميعنام تريتات نعنا كمستو في الشخطة كسنيو حرستاي عرف حيزو كحرس أكال لما كرامات لو معمد ماتشيوهم كمزلو كبسرو كوات أوتو رخيمنايوم كامن دفراني تسقام نشينخ مبراق تطوينا زمصاناي أستات 21 كيلومتر نابزت انتاو قدام نمبصحي نيروم إذ قدام كم سحزبو بعمرات أقرب استخببيو كابتن بسم أبو نيناس استسمي 5 جرامات إزي اتحديو قدام أبو نيناس دبرت سقيم إذا أب جزينك سنة زرع يعقوب أب 14 كفلة زمن كم سمسرت هزنجر له قدام كمان دفراني تسقام تطويها أب أسات 21 كيلومتر قابر در عنتو مسحلفكا ترخبو قداميو مجمريا نزجرام تتموتمو دايكمكا تقلبلو مليسكا عينك حسيخة تتكور أمود أتدما أمنو سوا كف تاريخو أسر قريفو كم زمت تدمدم أوشت زجرام جزيف أسرن عب تاريخن كم زركب أي تراترن تنتاوين نجرات نيزجرام كتواقع عميلكا قربتو بلو ممو أب أمنا نوح في التسامي تسريتو ميت أنحو خام سلازل اللهمتو زيكونا بعنقوت زترخ سبياد ليكام بزعبا زقدام سفح زبال حبريتا كوبونا زمرصنايوم أبا منيت ناي زقدام أبا هبتا ميكائيل دراريم نيروم كونيتات تعنهم مسرعنا جن بأقا حسابنا غيرنام
اتبوخف كازن الجر تاريخ كابوم اتقنا تزاور كاز قلت دما كاب أبا كساتي برهان كالرخوة مريسنام عشرة 4 عامات أبزيا مسي أبزيا وطنحوني بمهرانين فلسطين كاري 4 5 من كسات أبزيا 3 دخنا كنسيو نتقميت أنا أنيرن زواتاسي جاء لها أبزيا يكرر تسرح أيش يزون تسرح دخنا نقبل نفسه شو ما قال له خيني قال فكا لا قوركس كذا حجز يعني خلص أنا برا 4 5 من كسات أبزيا خلوا أركب اللعنة كنت عم بتجيكم الله ما بزي أبزي أنا 4 سكين بس نطلع ب4 عامات مرات شاعت بيزنا 4 عامات مرات ممكن شيء زين إذا جرام تركينو لوزل السفرة بالرخ زبالة خوينو نز جرام زداو باكتماتات عدتاتن بخلو معزم بزيت أجام كترين تخيل أبحر بوتا دويلكا نجو بوتات قول سنشورتات كتعلو لما يتسجمن بالطعم زرع على خابز خبابي خابز كون يكون بوتا زي كم تبرخ إيمت عندما مش كل يزودا لمثال خابز زلنا تبجيسنا حاد خن بالكلنا أزاب تحتينا زلا انباقتاي تبهال أبطق زلا دم عد شقونه يبهال في تادلا أب انبان ريالنا انبا تخيلو يبهال بمصحفتنا يتمهرت يكون كم ودما ابناي ورارات غزي بزح تاريخ زحالف كله انبا تخيلو يبهال እዚ በፊቱ ብጥቁ ኩሉ ንሪኦ ዘለና ድማኒ ጎላጎል ሃዘሞ ይባሃል ጎላጎል ሃዘሞ ዛ ጥቃና ንህለት ኣብዚ ንሪኣ ዘለና ድማኒ ኦኦ ትባሃል ብድሕሪኣ ንሪኣ ዘለና ምድፋእ ዋልታ ይባሃል ካብኡ እንድሕር ቀፂልና መረብ ኣሎ በዓል ግሩህ ስርናይ ከምኡውን ናይ በዓል ዛላንበሳ ብምሉእ እዚ በዚ ብጫፍ ኣሎ ደቂ ምሓረ እዚ ምሳና ዘሎ እዩ ኣብዚ ጥቃና ትሕቲና ዘሎ ጎላጎል ምስቲ ናይ ድንያ እዩ ዘይርአ تزير يلدل مخنيات ناي دينا سلا زلوي كاونا بزمس مصانا خا خمس بلنايو بعل راما عدو خلا ابطقنا نهلوزي مايمنه مسو بملو زخباب مالتي كاونا بزمس مصادا دمان تماي صعدا خمس بلنايو بملو ماي صعدان امن حيلي كاونا بزمس مصانا دمان ابطقنا زلو مندفرا كافت عبيتي مالتي مندفرا ابز طقنا بزمسانا لو دواروا دمان نابز بماخلنا بس بقربيتون يرأيو ናይ ድዋሮ ቦታ ብሙሉእ ወላተ ናይ ድዋሮ መብራህቱን ሓደ ግዜ ይርአዩ ኣብ ግዜ ብርሃን እዚ ብሙሉእ ድዋሮዋ ናብዚ ብሙሉእ ስዕና ኣብዚ መጣና ድማ በዓል ደቂ ምሓረ እዚ ዘለና ቦታ ብጣዕሚ ከምዚ ንሪኦ ብጣዕሚ ብራኽ ኣለዎ እዩ أبز جرام بركز زبلو أقرب كان تلو يتم زبزحو جن جرباب لعم مبزحنا يزم عليتا تقرب إنسسا زجرام منبر إمكهون بيجوم ويوم بفلاي وعك أبز جرام ببزحي سلزر كبا تعذاب خمس رخبا بفلا زخود راز اللوين زم سلام نا يوم زخونكا أو الناس أو الناس تفتر يصنعون لو متى تخلي أولي يلا أو الناس كم جاء خلا خلا تشافينا خلا يا بعضه እዞም ንሪኦም ዘለና ብምሉኦም ኣብዚ ገዳም ኣዋሊዕ ዕድሚኦም ከባቢ ልዕሊ ናይ 7-800 ዓመት ኣለዎም ካብ እንስሳ ዘገዳም እንተበልና ድማኒ ብዙሓት ኣለዉ ንምሳሌ ነብሪ ኣሎ እዩ ሕልፍ ሕልፍ ኢልና ንሪኦ ንሰምዖ ማለት እዩ
كمون عذاب አለው ነብር ጎልጎል እንድባህር አለ ሓደ ግዜ በዚ መጽ ዘይተባህለ አጣል ምናምን ካብዚ ይወስድ ይኻብዘም ናይቶም ዓዲ እና ካልኦት ከም ቆቋሕ ዛግረ መሳሉን አለው ታዩ እቲ ግዜ ስለዝሃቡ ኢድ አንበር ዞም ንሪኦም ደለና አግራብ بحق عدميهم قليل يكون زياده 8 7 ክፍለ ዘመን ዝሓለፉ እዮም ምእመናን ዝጥቀምሉ ናይ ጸበል ቦታ ካብ ዝገራም ርሑቕ ኣይኮነን ካብ ዝገራም ታሕቲ ገጽ ካብ ምስተንቆልቁል ኣብ ሓደ ዝተሓጽረ ቦታ ኢኻ ነቲ ናይ ጸበል ቦታ ትርእዮም ትጸበል ንምሳሌ ናይ ዝገዳም ዝጸበል ልብሃል በስ ታሕቲ ክንርኤና ኣብዚ ቦታ ሙሉ ደሊኹም ዘሪኹም ነታ ጸበል ትመስል የላ ጸበል እቲ ዝወጸሉ ቀይሐ ንውልቃ ካብ ጥንቲ ጥቅምቲ ጀሚሩ ካብ ዘበን አቡነ ወስጣጢዎስ ካብ ዘበን አቡነ ናስ ጀሚሩ እስካብ ሕጂ ጸበል ንሕማት መፈወሲ ንድውያት መድኃኒት ተባሂሉ ዝወሃብ ጸበል ናይ አቡነ ዮናስ ካብ ዘበኑ ክሳብ ሕጂ እንዳተፈሐረ ይደሎ ግን አይጎድልን ሎሚ ይውሰድ ጽባሕ ይመልእ ክሳብ ሎሚ ካው ይውሰድ ኣብ ዝገራም ዝተንቀሳቐስካ ካብ ተስተውዕለሎም ነገራት ሓደ ኣብ ሓጹር ተንጠልጢሉ ዝጸንሐካ ጽሑፍ እዩ እዚ ድማ ምእመናን ከስተውዕልሉ ተባሂሉ ሓጹርን መፍለጢ ጽሑፍን ተገይሩሉ ኣብ ዝገራም ፈለማ እግርና ምስ ረገጽና ብዘይካ ዝረአ ኣባይቲ ዝኾነ ዝንቀሳቐስ ሰብኣይ ጸንሐናን ካብ ሕምብርቲ ዛገዳም ግን ሓደ ሕብራዊ ድምፂ ይጐስዕ እቲ ድምፂ ሕልሚ ኮታዩ ዝጥዕም በቲ ድምፂ ተሰሪዕካ ኣብ ዘይውራይካ ኢኻ ተኣቱ ዛራ ዜማታቶም ኣርሒቑ እዩ ዝወስደካም እቲ ዝያዳ ዘደንቕ ድማ ናይቲ ናይ ኩሎም ዜማታት ኣብ ሓደ ግዜ ሰሚዑ ኣብ ሓደ ግዜ ንኹሎም ክእረሞም ዝፍተን መምህሮም እዩ اسم يا مروا طول كمين بين منو يب بين منو يب زنده ولا دوم دايو زي رفق وسنو الذي يسوع يا قرآن الذي يسوع خاوي ولا دايو Hegels, Hupai, Nisars, Haram, Nisars, Yaram, Liam, Nisars, كم مبزحتو جرامات أبزي جراون كل أبالك كم عقم كإلتون كسرح يزجدد حارة مهراي وين منوكوس ملوت عنا ترى أهليو نيقولوا بس رح يوهبو علم الزفاء ويون تعنا السأن انتقوين دما كوفيل كاسرح أيو يفتم أبزي جرام أب حرق زي انتراتن كسايسكا قال يوم كحرسو قال يوم كتسهيو قال يوم دما كوغاسيو يخاطر خبوم كله تببو وغنم زوعل ودما ترميرونا من حبر معلايو زوعل أبا سرتينا عندك كم إله لا عندي كم إله عندك أبي لا تنهم لازمنا تريد إيش أبي لا لا بس هد
منبابرو نايز قدام فلوطن سرعنيو كلهم أبالات كاب عمتات زمت المود أقبابهم زختلو ببترا مقابو دحر مسرع دما بيتي كاب عمتات حيج زمت ناي مقنن سرعات نخلهم أبالات تقدام يبتحهم حاري مقابي انت رأت مديبو نعمت يزقلقل سلاز عنجي تمتيو حوا أقيدو تسابحك سرحينا رخيم نيوم ኣይጸንሐን ናይ ምግብና ሰዓታትን ኣኽለ ስለ ዝመጸ መነኮሳት ኣዴታት ዝሰንከተ እንጀራ ተሰኪሙ ከምጽእ ከይዱ እዚ ኩሉ ኣዳሊ ምስ ወደዩ እምበር ደወል ዝድውል عندنا كوينا ولا مهراينا ولا وجنا ولا سندنا قل منكوسات يخنا عندنا هنا دلنا حساسنا أنت مقول سنكتت أو أنت تلوستين فست تلوستين نعمل حدا منكوس كاب حدا منكوس استفليت لبس تكون مسكت تكون شركة تكون ما نم زخون نجر كحزاي في قدرني بس كده مزي نمنت حدنت عندنا تستحل وين سلو مخانو متن دما تناديتا تابزي اسو تا انجراي سنكتا ابل علي اب حنت دستي خمس نري ازلنا كم زدرانايو بمولو اب حنت دستي سرح تمادي تصبحي مالتي اب حنت مادي اب حنت دستي سرح تمهارو افتا قدامي تغزا اتينيام زرانايوم او يمغبو توم ابوتا دماني بحنصب بحبرتهم ابوتات كاني افتا حنت غزا تحدبون اب حدا غزا ناب غزو خوسر تحدبون اب كمصو خم زبال ነገር የለን سرعاتو انتاي تحدنت مغلصيو بفقري بحنصا خوينا نبلع ابز قدام زلماني كم حقي مغب انت دا خوينو ساعات لنا يدوللنا مغابي نعمتي يدشيم نعمت دماني مس ود مغاب خوين يشيم تزرانا عنتو يتمهراي ود مغابي ود مغاب خوينو مغابي ناب حاله تخيدو نسو نات بوتا تكيو دغرغلو سلازي اتا دولنا دمان زادول ندول አይደለና دمان ነቶም ማአዲ ነቶም መነኮሳት አቦታት ከመገቡ ከለው ማንም ተመጋቢ ኣብ ገዝኡ ንኸይጸንሕ ማለት እዩ ንምሳሌ ጫማ ከም ዝራእና መጽዮም ንኹሎም በሓንሳ ይቆነኑ ክዳን በሓንሳ ይወሃቡ እቲ ምግቢ ድማኒ ክትመጽእ ከላታ ዝመጽት መጽያ ግን በሓንሳ ትድወለሎ ማለት እዩ እንደገና እቲ ተማሃሮ በሓደ ይማሃሮ እቲ ሓደ ክጸንሕ እቲ ሓደ ክማሃር ትባሃል የለን توسخ مسؤول ماني ناي مسغانا ساعات علينا صولته محبر زبال سبحات لأب سبحات لولد سبحات لمنفس قدوس
سبعات لأجزتنا مريم نقايت أملاك سبعات لمسكال أجزينيس كرسوس أمراته ذكرنا أمداق مسعته إياستافرنا لسبوته سمونيا كهنا وأملكوته ياسنانا أجزتنا مريم نقايت أملاك أرزق لتنا وأستسري كل الله حتأتنا قدم من بورو لأجزينا ድሕርዛት ጥንታዊት ቤተ መቕደስ ካልእ ዝተሃንጸት ሓዳስ ቤተ ክርስቲያን ስለ ዘላ እታ ቀዳሚት ኣብዚ ግዜ እዚ ከም ቅርስያ ተዓቂባ ዘላም ደጋዊ ኣተሃናንጻ ዘይ ቤተ መቕደስ ኣዝዩ ዘደንቕ ብኣዝዩ ደቀቕቲ ኣእማን ዝተነድቀ ብምዃኑ ኸዓ ናይ ገዛ ርእሱ ፍሉይ ምስሊ ኣለዎም ኣብ ኣሰራርሓ እዚ ቤተ መቕደስ ፍሉይ ጥበብ ኢኻ ትርኢ ኣብ ሎሚ ኾንካ እቲ ጥበብ ዝድገም ኣይመስልን እቶም ብነዋሕቲ ኣግራብ ቆይሞም ምስ ኣእማን ዝተተሓሓዙ ኣዝዮም ምስጢራውያን እዮም ኣብዚ ቦታ ከምዚ ዓይነት ኣእማን ስለ ዘየለ ካብ ከባቢታት ከም ዝመጸ እዩ ዝዝንቶ ኣብዚ ከባቢ ዘን ኣእማን ዘን የለዋ በስ ታሕቲ ለጋሚስታት ዝበሃል መገዲ 10 ሰዓት ምናምን ዝኾኑ ከይዶም እዮም ኣምፂሞ ኩሉ እቲ መናድቕ ብንኣሽን ጽፋሕትን ኣእማን ምስ ጭቃ ተባዒጡ ዝተሰርሐ እዩ ማዕጹኡ ድማ ካብ ገረባ ውልዕ ተጸሪቡ ዝተሰርሐ እዩ ካብ ብጥንቲ ጥቅምቲ ዝነበረ ኣቦታት ዝጥቀምሉ ዝነበሩ ብምሉኡ ማለት እዩ ወላ ዝጭቃ ንባዕሉ ኣብሲሎም እዮም ገይሮሞ ክገብርዎ ከለዉ እዚ ናይ ቀደም ቅዲ ኣተሃናንጻ ክሳብ ሎሚ ክነብር ዝኽኣለሉ ምስጢር ድላለ ናይቲ ገረብን ሜላ ኣሰራርሑን ከይኮነ ኣይተርፍን ከም ዝበልኩም እዚ ናይ ኣውሊዕ ገረብ እዚ ኣውሊዕ ከባቢ ነዊሕ ዓመታት ገይሩሎ ብውሕዱ ልዕሊ 130 ዓመት ገይሩሎ ካብ ደገና ውሽጢ እዛ ቤት መቕደስ ምስኣትና ጥንታውነት ዝምስክሩ ብዙሓት ኣሰራት እዮም ጸኒሖምናም ቅርፂ ዞም መሳኹቲ ብፍሉይ ቅዲ ስለ ዝተሰርሑ ቀልጢፎም እዮም ኣቓልቦ ዝስሕቡም ውሽጡ ድማ ተወሳኺ ፍልይ ዝበለ ኣቃውማ ትርእየሉ እቲ ዘገርም እዚ መሳኹትን መእተዊ ማዕጾን እዚ ቤት መቕደስ ካብ ሓደ ገረብ ዝተሰርሐ እዩ ቀዳማይ እቲ ገረብን ዓይነት ኣጸራርብኡን ካልኣይ ድማ ጥበብ ኣጋጣጥምኡ ዝድነቕ እዩ እቶም ናይ ሽዑ ፈለስቲ እንትርፎም ምሳር ካልእ መሳርሒ ዘይነበሮም ክንሶም ከመይ ኣቢሎም ብኸምዚ ዓይነት ጥበብ ጸሪቦም ሰሪሖሞ ዝደንጹ እዩ ኣብ ትሕቲ ጽላል ርሑስ ክራማት ኮይንና መደብና ስለ ንሰላስል ዘለና ድምፂ ዝናብ ካባና ኣይተፈለየን ካብዛ ገረብ እዚኣ ክትወፅእ ከላ ግን ራያ ሓደ ዝናታ ርእሳ ዝኸኣለ ቅርፂ ሒዛ ኣላ ርዲካ ኣብዚ ርእሳ ዝኸኣለ ቅርፂ ኣለዋ ኣብዚ ኸኣሊ ርእሳ ዝኸኣለ ቅርፂ ሒዛ ኣላ ራእይዎ ሓደቲ زعب زدنقني مالتي ولا أدنيك كتودو زي تقول نجار تبقى كلا دماني زي كابز حنت قرب زي مو بيوت زلا كاو حليف وتريف خاني لا ما ترش زدنقة كمالتي إذا ما أخذ زي خان عرايا إذا ما أخذ زي حجي ولا حنت قصيب له كاب على وتع كم زي مالتي زي رايوا زي كاب على وتع ولا حنت نقرب لك كابزيا زي أنا بعلا كاب حنتيا بحنت من قدي أتخيد الله نزقت زوج ينطرق في أكل زي إذا مسكر زيا إذا مسكر زيا أنا خوصوص ما عارف ندي قلبل ما عارف ندي طيب ما عارف ندي حسب جيرو مالو أنا ترى كاب قرب بحقنا خمس كابتا قرب بعلا
ፈልፊሎም እዮም ዘውፅዋ ዘለዉ እዚ መስቀል ዝረአየ እዚ ከዓ ከምኡ ወቂሮም ዘውፅዎ መስቀል እዩ ዝረአየ እዚ ከውፅዎ ከለዉ ማዕረ ክንደይ ጉልበት ማዕረ ክንደይ ጥበብ ማዕረ ክንደይ ምስትውዓል ገይሮም ዝረአዩ ዝጥበብ መስቀል እዩ ምክንያቱ ረአዮ ቁመቱ ኣሰራርሑኡ እንታይነቱ ፅባቐ መስቀሉ ወላ ማሽን ከምፅኦ ኢላ ሰሪሓ ነዚ ነገር ከተምፅኦ ትኽእል ካብዚ ዝፀናሕናዮ ናብ ውሽጢ ገፅና ምስ ኣምራሕና ብኣሳል ዝወቀበን ዝማዕረገን ካልእ ክፍሊ እዩ ፀኒሑና እዞም ኣብዚ መንደቕ ተሳኢሎም ዘለዉ ኣሳእል ታሪኽን ገድልን ናይ ዝሓለፉ ቅዱሳን ኣቦታት ዘርእዩን ዝነግሩን እዮም ኣብ ውሽጢ እዞም ኣሳእል ድማ ኣብ 1886 ከም ዝተሳእሉ ዝሕብር ፅሑፋት ትረክብ በዚ መሰረት እዞም ኣሳእል ኣስታት 130 ዓመታት ኣቁፂሮም እዮም ዝርከቡ مسائل نسأل لهم عدبوا دقيقة صارية وتبغوا على عدو خلايا وسئلوا مو خندش حين كم تسلك صاحب توش دانيرة يعني ممكن يكون كامبر يتسألين بتكريستيان والكوعين قصون سلزغنا يتسألوا كم ذا بكل السؤال يتسألوا قالوا يجي سلاسان وحرفها قام غيروا الله ሓደ ካብቶም ኣብዚ ገራም ዝረኸብናዮም ዝጠንተዉ ኣስራት እዞም ንዕዘቦም ዘለና ዓታሩ እዮም ካብ ዘበናታት ሒዙ ክብረ በዓል ወይ ንግደት ናይ ዝገራም ክኸውን እንከሎ ኣብዞም ዓታሩ ዝተፀንቆ ስዋ እዩ ንህዝቢ ዝቕረበሉ ዕድመ ዞም ዓታሩ ክግምገም እንከሎ ብውሕዱ ናይ ልዕሊ ሓደ ዘመን ዕድመ ከም ዘለዎም እዩ ዝንገር ብውሕዱ እዚአን ከባቢ 100 ዓመት ኣለዎን ብውሕዱ ኣነ ካብ ድብሎ ዝፈልጦ ማለት እዩ ብዝያዳቶም መምህር ከብራርሁልና زيادة 100 عام جينا اللون كاب تنتي نيرو كاب قدم تمنا بوتات زبن جمل كسب حجي نحن تركبنا لنا انت عطار لك مسكل محلبي سوا مصموقي نقاش مقبل نتقم له او دامت 10 شمنت بو يتغان تصوتات دلفن نصمقن إذا تنتاويت بيت مقدس سلسة كفلي يزلوام مؤمنا دو زبلولو كفلي كأني محليت كان ويديا كون زقدس اللاك قدست أتا سرسيت دما مقدس تباهيلا تتسوام بزيكاتن قدامو تكلته أبزا زلنا كفلي زوخنا سبك أتو أي فك أدنيو نحنا زقاتنا لهم هنات مبار تابوت كابزو وطاوتيو نابكال إسلاز قعزيو أوشت زابيت مقدس مساتنا كم كرست عكيبا خمزلان إذا كفلي كاب أقول قلت نوحك أريد أكم ستنحتن زمسكر عقات أميو قوني في النام بحافشو الزلنا بوتا مقدسي بهال بتنت بقدم أبوتات أبزو خينا يمزقدس زودس نيرو إذن رئي زلنا من برتاوت أمايت عامتات قطروسن زي كنا دقابري كاب نصو أو لع زي تسرحي إذي أن رئي زلنا لك قدم أفت مسمار زي نبرقوا ناي مسمار مسالة تواهلو ناي زي مقدس زي معد صويته رأسها زخ آلت يا زيا كافتهم قرصوين تبهال مالتي زيا نتا حانت أفت أطوامو تعصو إذا المال اللي كأخومو العلم 130 عامت زلوا عدمي زلنا مقدس بحال كلنا خلوا بطات إذا نريو زلنا التقنا زلوا زيتات براناي ناي برانا نت عاوز قدام قطر زي ولا مصحفت براناتات اللونا نتوم برانا نتوم مصحفتي متحزيوم زيوم كلهم ابزن يروم حجي كاب قربتي يسرح سرح خلو دما كاب ناي بعراي قربتي كاب كل استفاله قربت قدا زخنه بقربتي مسرحوا بوتات نزل مقدس نزس بزي حدا نجر متحازو نزنا يعنو دزيئن قبل عدلو عنጨት اذن ريالنا عنጨት اللوي
ነቲ ዕንጨይቲ ብጭቃ እዩ ካብዛ ዝፀናሕናይ ክፍሊ ወፂና ናብ ካልእ ክፍሊ ምስ ተንቀሳቐስና ብተመሳሳሊ ብዙሓት መንካዓተን ፀኒሕናና እዛ ክፍሊ ክልተ ኣፍ ደገ ዘለዋ ኮይና ምእመናን ዝቆሙላ ወይ ድማ ደው ኢሎም ጸሎቶም ዘብጽሑላ ክፍሊ እዮም ካህን እውን ክዓጥን እንተኾይኑ በዛ ክፍሊ ዝዛወር ካብ መቕደስ ወፂና እዚ ድማኒ ናይ ኣቦታት መቆሚ እዩ ናብ እግዚአብሔር ትዝግብኦም ምስጋና ካዕርጉ ከመስግኑ ከለው ዝኾነ ይመስል ካቱ ከለው በዛ ኣፍ ደገ ኣቱ እዚያ ድማ ልክዕ ከምዚ ኢላ ዜራ ማለት እዩ ዜራ በዛ ኣፍ ደገ እዚያ ልክዕ ከም መውፅኢት ኣላታ በኣ ከምዚ ኢላ ተወፀና ኣብዚ ንባዕሉ ካብ ሓደ ዓንዲ ናብ ሓደ ዓንዲ ዝተመሓላለፈ ቅርስ ኣለዎ እዩ ድሕሪ ዛ ጥንታዊት ቤት መቕደስ ካልእ ዘመናዊት ቤት መቕደስ ስለዝተሃንጸት ናብታ ክፍሊ እውን ተንቀሳቒስና ነርና ኣብ ውሽጣ ተሓቂቦም ዝርከቡ ነገራት ድማ ተዓዚምናዮም ኣልባሳትን ዘውድን ነገስታት ምእመናን ዝወፈይዎ ናይ ቅርሳ ቅርሲ ንዋያት ካብቶም ኣብዛ ክፍሊ ምስ ተዛወርካ ትዕዘቦም እዮም እዚ ንሪኦ ዘለና ኩስኩስቲ ይበሃል ብዘበነ ኣቡነ ሰላማ ከሳቴ ብርሃን ዝነበረ ኮይኑ ብትንቢት ናይዚ ገዳም ዝረኣዩ ትንቢቱ ምስ ፈለጡ ዝመጽእ ነገር ነዚ ገዳም ከም ቅርስ ገሪፎምሉ ዝኸዱ ኣቡነ ሰላማ ከሳቴ ብርሃን ፀንሃናቶም ዝነበረውን ኣሎ እዩ እዛ ኩስኩስቲ እዚኣ ተገልግለሉ እንታይ ንሕሪልና ሓደ ካህን ምእመናን ንጹሃን ተኾንኩም ቅረቡ ንጹሃት ዘይኮንኩም ቅረቡ ኣብ ልዕሊ ሓጢኣትኩም ዕዳ የብለይ እንዳበለ ኢዱ ዝሕፀበላ ከምቲ ጲላጦስ ኢዱ ዝተሓፅበ ኢዱ ከምዚ እንዳገበረ እቲ ካህን ዝሕፀበሉ እዩ ኩስኩስቲ ይበሃል እዛ መስቀል እዚኣ ዘጋል ትበሃል ናይቶም ጻድቕ ናይ ኣቡነ ኢናስ ማለት እዩ ዝያዳ 600 ዓመት ዘለዋ መስቀል ናይቶም ጻድቕ ናይ ኢዶም ዝነበረት እዛ መስቀል እዚኣ መስቀል መሓላ ተባሂላ ትፅዋዕ ካብ ጥንቲ ክሳብ ኣብዚ ዘመን ዝበፂሓ ዘላ ማለት ካብ ኩሉ ደስ ዝብለካ ናታ ነገር ማለት እዩ ካብ ኣብዚ ዘመን እዚ ወይ ድማ ናይ ንውሓት ግዜ ኣብ መለለያ እንታይ እንድሕር ኢልና ኣብዚ ዘሎ ቅርፅታት ረኣይዎ ውቁብ ኣሰላልማ ናይ ጥንቲ ምዃኑ ማለት እዩ እዚ ንሪኦ ዘለና ናይ ነገስታት ዘውዲ ኣብ ርእሶም በዚ መልክዕ ደፊኦም ዝገብርዎ ነበሩ እዩ ኣብዚ እዋን እዚ ከዓኒ ከም ሰባት ከም ግዚኡ መፀውዒ መጠን ንመርዓ ተባሂሉ ናይ ዕለቱ ነጋውስ ስለ ዝኾነ መርዓውቲ ናይ መርዓውቲ ተባሂሉ ይፍለዩ ኣብዛ ውሽጢ ቤት መቕደስ ካብ ዝጸንሐና እሞ ዝገርመና ነገራት ናይ ነገስታት ኣስከሬን እዩ እዚ ኣስከሬን ናይ መን እዩ ስለምንታይ ከኣብዚ ክህሉ ክኢሉ ርእሱ ዝኸኣለ ዛንታን ታሪኽን ስለ ዘለዎ ንሎሚ እዚ ኣስከሬን ናይ መነመን እዩ ክንደይ ዓመታት ካውፂሩ ይርከብ ኣብ ዝብል ሕቶታት ክነድህብ ኢና ብሌና ኣሰግድን ፄዋ ስላሴን ዝበሃል ብሌላ ኣሰግድ ንጉስ ፄዋ ስላሴ ድማ መኮንን ናይ መራጎዝን ማይ ጻዕዳን ዝነበረ ሓለቓ እቲ ብሌና ማኖ ፄዋ ስላሴ ብሌላ ኣሰግድ ድማኒ ብሓፈሽኡ ናይ ኩሉ መኮንን ንጉስ ዝነበረ ብሃፀይ ዘርአ ያዕቆብ ዘመን ዓመተ ምህረት ዝነበረ ኮይኑ ነዚ ቦታ እዚ ክሪኦ ከሎ ኣብዚ ዘሎ ናቶም ናይ ክልቲኦም ኣስከሬን እዩ እቲ ድንግል ካህን መነኮሲ ዝኸፍቶ ክሳብ ሎሚ ኣብ ዘለና ሰዓት ደረጃ ናይ ብሌና ኣሰግድ ፄዋ ስላሴን ይዕጠን ፄዋ ስላሴ መኮንን ነይሩ ወዲ ኣቡነ ኢናስ ናብዚ ዝመፀሉ ምክንያት ድማኒ ኣነ ምስ ሞትኩ ድሕነት ነፍሲ ድሕነት ስጋ ክረክብ ኣብ ቤት ኣቦይ ኣብ ገዳም ኣቡነ ኢናስ ቅበሩኒ ኢልዎ ክሳብ ሕጂ እዚ ንሪኦ ዘለና ቅድሚ ኣቡነ ኢናስ ማለት እዩ
أبونيناس بحدش حين حمشت 250 كابتن عامة مرتين عارفه اليوم جيم قدم يوم نوح عامة عارفه أزت برانا فتاتي كلهم ጥንታውያን ናይ ብራና ጽሑፋት መሰረት ናይ ሕጂ በጽሕና ዘለና ዘመናዊ ስነፍልጠትን ደረጃ ምዕባልን ምኻኑ ዘካታ ኣይኮነን ኣብዛ ክፍል ምስትንቅስቃስካ እምበር ብዙሕ ምስጢራትን ዓብ ታሪኽን ዝሓዙ ብራናታት ኢኻ ትረክብ ኣብ ብዙሓት ሃገራት ዓለምና ንነዊሕ ዘመናት ብራና ይጥቀማ ከም ዝነበራ ኣብ ማህደር ታሪኽ ተሰኒዱ ንረኽቦም ኣብ ሃገርና ኤርትራ እንትኾነውን ንመንፈሳዊ ኣገልግሎት ዝኾኑ ቅዱሳት መጻሕፍቲ ንማሕበራዊ ናብራን ሕግታት እንዳባን ንጥቀመሎም ታሪኻዊ መዛግብቲ ኣብ ብራና ተጻሒፎም ንረኽቦም ኣብ ጥንታዊ መጻሕፍቲ ብራና እምበር ቅዱሳት መጻሕፍቲ ታሪኽ ህይወት ቅዱሳን መንፈሳዊ ተኣምራት ናይ ደቂ ሰባት ወለዶታት ዘመነ መንግስታት ኣገደስቲ ታሪኻዊ ፍጻሜታት መግለጺ ናይ ቦታታት ኣቃውማ ዓድታትን ከተማታትን ካልእን ሰፊሕ ዓውደ ትምህርትን ምንጭ ስነፍልጠትን ዝኾኑና ብጽሑፍን ስእልን ተሰኒዶም ንረኽቦም ዝብራናታት እዚ ብውሕዱ ዝያዳ 200 ዓመት ገይሩሎ ብውሕዱ ኣነ ብዝፈልጦ ማለት እዩ እዚ ብራና እዚ መዝሙረ ዳዊት ይበሃል ኣቦታት ካብ ቀደም ጥንቲ ብጥቅምቲ ዝጥቀሙሉ ዝነበሩ መጽሓፍቲ እዩ ሓደ ክልተን ኢልና ተገለጽናዮ ተገሊጹ ኣይውዳእኒ ሃፍታ ንዋያ ናይ ዛ ቤተክርስትያንና እዚኣ ቀሊል ነገር ኣይኮነን እዚ ድማ ከም ዝንሪኦ ዘለና ስንክሳር እዩ ካብ ዕለት ሓደ መስከረም ክሳዕ ባቁሜን ዘሎ ዝናገር ማለት እዩ ኣብ ሓንቲ ዕለት በዛ ዕለት እዚኣ መን ዓሪፉ ክርስቶስ ተባሃለ ጻድቕ እንታይ ሕሊፉ ከመይ ስንክሳር ማለት ገድሊ ማለት እዩ መከራ ማለት እዩ ዝሓለፈ ነገር ማለት እዩ እዚኣ ድማ ተኣምረ ማርያም ናይ ቀደማዊ ኣቦታት ናይ ሓደ መግለጺ ልክዕ ምስ መግለጺ ክኸውን ኢሎም ብመልክዕ ስእሊ እናስነይ እዮም ዝገብርዎ ነይሮም እዚ ፍትሐ ነገስቲ ይበሃል ፍትሐ ነገስቲ ማለት ናይ ስጋን ናይ ነፍስን ዘጣመረ ሕጋዊ ጽሑፍ ማለት እዩ እዚ ብምሉኡ ነገረ ማርያም ይበሃል ልዕሊ ማንም ዘደንቀና ድማ ናይቲ መጽሓፍቲ እንታይ እዩ ስልማት ኣሰላልመኦቶም ኣቦታት እዚ ረኣይዎ እቲ ሰንሰለት እዚ ድማኒ ባህር ሐሳብ እዚ ባህር ሐሳብ ዝበሃል ድማ እንታይ እዩ ንምሳሌ ኣብይ ጾም ዕለት ክንደይ ክትውዕል እያ እተን በዓላት ኣብ ሕማማ ኣብ ኣጽዋማት ዘለዋ 8 መዓስ ውዕላ ብሄነይቲ ዕለት ከተውጽእ ትኾንካ ንምሳሌ ን2012 ከተውጽእ ትኾንካ ከይነውጽኦ ግዜ ይነውሕ ከም ዝበልና ግን ዓመተ ኩነኔ ዓመተ ምህረት ተውጽእ ኣበቅቴ ዝበሃል ኣሎ ኣበቅቴ ኣውደ ዕለት ኣውደ ቀመር ዝበሃል ኣሎ በዚኦም ጌርካ ውጽኢኻ 2012 ዕለት ክንደይ ከም ትውዕል መዓስ መዓልቲ ከም ትውዕል ዳፍርቅ ለይቲ ተኣትወላ እዚ ናይ ከምኡ መውጽኢ እዚ ኸኣኒ ብሉይን ሓድሽን ኪዳን